ٹی وی تے نکلدا۔ ہاں نہیں چل۔ السلام علیکم بھائی جان، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اساں آئے کھلے ہاں کچن وچ، ساݙی پوسٹ چڑھی ہے، گلنواز خان چاڑھی ہے کہ اس سلیب جیڑھا ہے نا بھئی خراب ہوئی کھلی ہے، ٹھیکیدار مشتاق ٹھیکیدار نندرائی کرپشن کرݨا پیا ہے۔ اس نے کھلے اتے میں مشتاق نندرائی ٹھیکیدار ٻولݨا پیا، بالکل اے سلیب میں بݨائی ہے۔ اور اے کیمرے دے وچ ݙیکھݨے پئے ہو، ہک ساݙا منشی کھلا ہے، ہک ساݙا اپݨا کھلا ہے، کہ ناں ہے اپݨا سرویئر۔ ہک گلنواز ناں کھلا ہے، اے پتریر، ایندا ناں ہے صلاح الدین خان۔ اے ہک کھلا ہے اپݨا افضل پار خیل تے ہک کھلا ہے ایݙو ارائیں ہے، اے ہک کھلا ہے ارائیں۔ نور خان۔ نور خان ناں ہے۔ کمینی ذات ہمیشہ کمینی ہونی ہے۔ اگر کمینی اے ڳالھ نہ ہووے ہا تاں انگریز انہاں نے ناں زمیناں چاڑھیاں نہ، کیوں جو کمینہ جیڑھا ہونا ہے، او لازمی اپݨی کمی والا ݙکھلینا ہے۔ لہذا اس اپݨا کمینہ پن ݙکھلایا، جیڑھے میں سر تے ہتھ رکھی کھلاں، اے ہنے ایہا کمینہ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، اے ویڈیو تساں ݙٹھی ہے، اے میانوالی دی ہے۔ ٹھیکیدار مشتاق دی۔ مشتاق ٹھیکیدار ہک میانوالی دے نال جیڑھا کچے دا علاقہ ہے، اتھاں ہک سڑک بݨائی ہے سیمنٹ آلی، جیندے وچ ناقص ترین مٹیریل دا استعمال تھیے۔ اس سڑک دی ویڈیو گل نواز ناں دے ہک بندے بݨائی ہے، سوشل میڈیا دے اتے اس اپلوڈ کیتی ہے۔ اے ہݨ جیڑھے بزرگ دا آدھا پئے، نور محمد ناں ہے اس بزرگ دا، ارائیں فیملی نال تعلق ہے، جیکوں اے بندہ نہایت ہی گھٹیا الفاظ استعمال کریندا پئے اس دے بارے دے وچ، کمی کمین دے، کہ اے کمینہ ہے۔ ایکوں شرم آوݨی چاہیدی ہے ٹھیکیدار کوں کہ ہک بزرگ آدمی، اس دا کیڑھا حق پہنچدا ہے کہ اس کوں ویڈیو بݨا کے سوشل میڈیا دے اتے بے عزت کرݨ دا؟ اس کوں کوئی رائٹ نہیں، کوئی حق نہیں۔ اگر اس ہائی لائٹ کیتا ہے اس دی کرپشن کوں، تاں اس جہاد کیتا ہے۔ اس دا ہک بیٹا نور محمد دا ٻاہر رہندا ہے۔ اس رابطہ کیتا ہے، ہک سوشل ورکر ہن ساݙے میانوالی دے، ماشاءاللہ ٻہوں اچھے انسان ہن، رب نواز خان ہاتھی خیل، انہاں نال رابطہ کیتس، انہاں کوں آکھس، یار اے ݙیکھو، اے مشتاق ٹھیکیدار میرے والد صاحب دی کتنی انسلٹ کیتی ہے، کتنی ایہو کیتی ہے۔ سب توں پہلے چاچا رب نواز خان ہاتھی خیل اس دی مذمت کیتی ہے۔ ڳالھ اے ہے کہ اللہ رب العزت نے سارے انساناں کوں، کائنات دے انسان جتنے وی ہن، برابر بݨائے۔ کہیں کوں اس فالتو اعضا نہیں ݙتا، ہکو جتنے اعضا ݙتے نے۔ عربی کوں عجمی تے، عجمی کوں عربی تے فوقیت اللہ پاک نے نہیں ݙتی۔ ایکوں کہیں اے حق ݙتا ہے کہ اے آکھے جی اے کمی کمین ہے؟ اے معاشرے قوماں بݨائیاں ہوئیاں ہن۔ ہݨ ہک ارائیں فیملی، ہک بہت بڑی فیملی ہے۔ اے کوئی معمولی فیملی نہیں، ارائیں فیملی۔ ٹھیکیدار صاحب، تساں تاں اس کوں جناب عالی، تہاݙی تاں تک ہی نہیں پئی۔ اے کوئی معمولی فیملی نہیں جیڑھی تساں انسلٹ کیتی ہے۔ تہاکوں شرم آوݨا چاہیدا ہے۔ تو دوستو، تھیا ایویں کہ جیڑھے سوشل میڈیا دے اتے آئی ہے، اڄ کل سوشل میڈیا دا دور ہے، ذی شعور ٻیٹھن، جیڑھے سارے نوجوان ٻیٹھن، اللہ پاک انہاں دی حیاتی کرے، نہایت پڑھے لکھے تے سلجھے ہوئے بندے ٻیٹھن۔ سوشل میڈیا تے جس ٹائم اے ویڈیو اپلوڈ تھئی ہے، تاں ساری نوجوان نسل اس ویڈیو دی بھرپور مذمت کیتی ہے۔ اس ٹھیکیدار مشتاق کوں آئینہ ݙکھائے ساری نوجوان نسل۔ اے پچھے مجبوراً بھڄدا ودا ہئی، معافیاں منگدا ودا ہئی۔ اے نور محمد کول پچھے معافی اس منگی ہے۔ یار، معافی منگی ڳئی، جیڑھی تساں اوندی انسلٹ کیتی، اے کوئی تھوڑی ہے؟ ایندا کوئی مداوا ہے؟ وت معافی منگدے پئے وے تے وت جیڑھی ویڈیو تساں اپلوڈ کیتی ہے سوشل میڈیا تے، ایکوں تے ڈیلیٹ کرو نا، ایکوں کیوں نہیں وے ڈیلیٹ کیتا؟ اس کوں وی تے ڈیلیٹ کرو۔ کتنے بندے اڄے وی او ویڈیو ݙیہدے پئن تے اس دی تے بےعزتی ہے نا۔ وت آہدن جی اے قتل و غارت کیوں تھیندی پئی؟ اسے وجہ کول تھیندی پئی ہے۔ ہݨ اگر غصے دے وچ اس دے بیٹے اس ٹھیکیدار کوں نقصان پہنچا ݙیون، اوندا کون ذمہ دار ہے؟ اے جیڑھی زبان ہے نا انسان دی، اے تخت تے وی انسان کوں ٻلہیندی ہے تے تختے تے وی لٹکیندی ہے۔ ایندا نہایت سوچ سمجھ کے استعمال کرݨا چاہیدا ہے، جیڑھا کہ اس ٹھیکیدار صاحب نہیں کیتا۔ اللہ پاک اس کوں ہدایت ݙیوے۔ اللہ پاک ٻنہاں لوگوں کوں وی ہدایت ݙیوے کہ یار، کہیں دی دل آزاری نہ کیتی کرو۔ اگر تہاکوں اس دے نال کوئی شکوہ شکایت ہئی، مشتاق خان، تاں توں اوندے کول لڳا ونڄے، آکھیں یار، تیکوں کوئی شکوہ شکایت ہے تاں ݙس۔ اگر توں کرپشن وچ انوالو نہ ہوئیں، ملوث نہ ہوئیں، تیں دست جناب عالی سرویئر کوں توں نال تاں لائی ودا ہے۔ اودا جناب عالی ایگزامینر کوں سݙیا، اوکوں آکھیا ایندا ایکوں چیک کر۔ او ایندا فارمولے دے مطابق ہر چیز چیک کر کے ہر چیز دی ریشو ݙس ݙیوے، ایندی ریت اتنی ہے، سیمنٹ اتنی ہے، بجری اتنی ہے، ہر چیز کلیئر کرا کے سرٹیفکیٹ بݨوا کے توں سوشل میڈیا تے ݙیویں ہا، وت ایندے تے توں کیس کریں ہا بھئی کیوں تیں میرے تے الزام لائے، میری کرپشن ثابت کر۔ کرپشن تے تیری ہئی نا، تاں واسطے تے تیکوں تکلیف تھئی ہے۔ کیڑھا ٹھیکیدار ہے؟ چند ٹھیکیدار ہن جیڑھے ایمانداری نال کم کریندے پئے۔ ساݙے اتھاں علاقے دے وچ ہک میانوالی دا ٹھیکیدار ہئی، نام میکوں اس دا ہݨ بھل ڳئے، بہت ایماندار آدمی ہئی۔ اللہ پاک، اگر او زندہ ہے تاں اللہ پاک اس دی حیاتی کرے۔ کہ میکوں یاد ہے کہ سڑک اس بݨائی ہئی ہے لوکاں دی، پیسے منگدے ہن اوندے کولوں۔ اس آکھیا، پیسے میں نہ ݙیندا، کس واسطے پیسے ݙیواں؟ میں ہک نمبر شے بݨائی ہے، ایمانداری نال بݨائی ہے، جیڑھے میں ہیرا پھیری نہیں کیتی، میں کیوں ایہو کراں؟ انہاں آکھیا، نہیں جی، اے پاس نہ کریندے جی، لک یہ ہے، وہ ہے۔ ترے دفعہ اس لک ولا پاتی تے ترے دفعہ جیڑھا نا او سڑک اس بݨائی ہئی۔ لاہور وت او ٹیم گھن کے آئی، لاہور والا ٹیم اس کوں بالکل 110% اس کوں اوکے کیتا۔ اس آکھیا، اے پیسے تہاکوں میں 1 روپیہ ہی نہ ݙیساں، سڑک تے لیساں، تہاکوں نہ ݙیساں۔ ایݙے ایماندار آدمی وی اس میانوالی دے وچ ہن، جیڑھے بار بار سڑک بݨیندے ہن تے لیکن کرپشن نہ کریندے تے نہ کہیں کوں حرام دا پیسہ ݙیندے ہن۔ اللہ پاک سارے مسلماناں کوں ہدایت دا رستہ ݙکھاوے دوستو۔ تے اللہ پاک کہیں کوں اے توفیق نہ ݙیوے کہ کوئی بندہ کہیں دی دل آزاری کرے۔ دل آزاری توں یار بچے کرو۔ تے کل انشاءاللہ دوستو ملسوں کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔